أنا مش رح طوّل كتير كمان لإنه في عندي other things لازم أخلّصهم، فلازم أروح عليهم، فرح كفّي شوي الفكرة اللي كنا عم نحكي فيها. فإذًا لنعمل dérivation للvitesse, on a besoin d'un temps qui soit invariant de Lorentz. Sinon, on ne peut pas calculer la vitesse. Yani on dérive par rapport à quelque chose qui varie déjà d'un repère à l'autre. Donc, لهالسبب الquadrivecteur vitesse بنسميه U mu est égal à la dérivée de x mu par rapport au temps propre. وشو العلاقة؟ enfin تو هو التان بروبر. شو العلاقة الريلاتيفيست بين التان بروبر والتان اللي منه بروبر؟ جاما. ايه بس اوكي تاو ايجال فوالا. دونك التان اللي منه بروبر هو توجور اكبر فتي ايجال تو enfin égal gamma tout. Heidi, c'est l'équation ou la relation de dilatation du temps. Donc, إذا بدي جيب أنا هلا U mu égale dx mu على d tau معناتها بدي جيب d la ct par rapport à d tau, d la x par rapport à d tau, d la y par rapport à d tau, d la z par rapport à d tau. Ou si on utilise en fait l'équation de dilatation du temps dans chacune des expressions, بيطلع عنا d ct على d tau هي c dt على d tau. dt على d tau c'est égal à gamma, donc c'est gamma c. Pareil, dx على d tau est égal à dx sur dt divisé par gamma égale gamma dx على dt égale gamma cx. فإذا بيطلع عندي بهالحالة هيدي U mu اللي هو U0 U1 U2 U3 tel que U0 égale gamma C, U1 égale gamma Vx, U2 égale gamma Vy, U3 égale gamma Vz. يعني quelque part فيني اكتب ال U mu هي عمليا gamma C والvecteur spatial V. OK? Alors, vous pouvez démontrer comme exercice, hein, c'est de l'algèbre, démontrer que U mu égale à C2, il est un invariant de Lorentz. Ou c'est normal يطلع invariant de Lorentz لأنه أصلا U mu est un quadrivecteur. فما بدها شيء يعني كالكول بسيط U mu بيطلع معكم égal à C2. OK.
ثالث نقطة هو الكوادريفكتور accélération. اللي حنسميه AMU. Alors, il est difficile de concevoir un quadrivecteur accélération. لأنه الكوادريفكتور accélération ما بنقعد عم نحكي نظريا بالريلاتيفيتي ريسترينت. بس ما نكون مسؤولين عنه غير بس فيكم تعملوا الكالكول وعلى كل الأحوال الجواب معكم. AMU finalement هو dérivé la UMU par rapport à des taux. بيعطينا en fait un ensemble de valeurs اللي هنها. اوكي ما بيدخل معنا براكتيكلي باي يعني سي فريمون اذا بدكم تتسلوا شويه كالكول سي تو. بس هو عمليا مش مسؤولين بالضروره عنه. فوالا. بون هلا le plus important اللي انتم شايفينه اكشلي هيدا كل الفيزيك دي بارتيكول، كل الكونسيرفاسيون اللي بتدرسوهم والكوليزيونات اللي بتدرسوهم à deux corps الفاريابل دو ماندلستام ماشان كل هدول هن بازي على الutilisation للquadrivecteur impulsion. Donc déjà, quand on fait de la physique des particules, on est déjà dans l'espace-temps de Minkowski. Hein? Naturellement, on est dans l'espace-temps de Minkowski à très haute énergie, مشان هيك كمان بنستعمل l'unité naturelle. Bon, تعرفوا انتم بالفيزيك classique P égale mv. So, quasi pareillement ou similairement, hein, le P mu, le quadrivecteur impulsion, le formalisme quadridimensionnel est égal à P mu. P U mu, U mu étant la vitesse, le quadrivecteur vitesse. ما بدها كتير تعقيد يعني. P mu, M U mu, c'est tout. جبنا ال U mu من شوي يطلع لنا ال P mu. D'accord? الفكرة أكثر بريلاسيون à l'énergie. Donc, quadrivecteur impulsion P mu égale M U mu. ونحن معنا شو اسمه فإذا P0 هي M أو جاما MC، P1 هي جاما M Vx لأنه ال U1 هي جاما Vx، ال P2 voilà جاما M Vy وال P3 هي جاما M Vz. هلا il est convenable en fait نحن بنعرف انه ال E0 هي الانرجي au repos بتساوي en fait MC2 أو بالأحرى الانرجي توتال E توتال relativiste نعرف كمان بتساوي جاما MC2. فإذا بنعمل الليزون بتشوفوا إنه جاما MC c'est l'énergie totale de la particule اللي هي E0 plus l'énergie cinétique relativiste. بيطلع معنا إنه P0 هي E sur C، P1 هي جاما M Vx، P2 هي جاما M Vy و P3 هي جاما M Vz. Voilà.
هلا فيكم تبينوا من هيدي انه بي مو égale MC2. وانتو en physique des particules كنتوا تستعملوا لتجيبوا الفاريابل دو ماندستم تقولوا بي مو égale M لأنه نستعمل C égale 1 بالسيستم d'unité naturelle. هذه كنتوا تستعملوه. دكتور مش لازم تكون او كاري؟ يمكن. بلى. مظبوط M2C2 لأنه عم يضربوا بعضهم. معك حق. اوكي؟ سو كمان هيدي فاسيل ا ديمونتري. ما راح اعمل انا الكالكول مشان يكونوا نوع من اكزرسيس لانه فات الاكزرسيس بهيدا الشابيتر ساتورن اوتور دو سا ان فيت. اوكي؟ ساتورن اوتور دو سا. هلا طبعا بيفضل عندنا بارتي بس ما راح احكي فيها هلا لانه شوي بدها كونتينيتي وانا انا مضطر اوقف على 1:30. سو شوف اذا بقدر مرق لكم حصه نهار الثلاثاء وفات مشان نخلص من هيدي البارتي لانه الدانيير بارتي دو شابيتر اللي هن شيء كثير جديد عليكم هو حيكون الباز لشغلنا بالسويت يعني لنطلع عن شيء اللي بنسميه لي زيكواسيون ريلاتيفيست دو ديراك اي اوتر شوز. اوكي سو انا رح اوقف عند الكونتيتي دو موفمون. اذا بتشوفوا الكتاب انا حاطط لكم دي زيكزارسيس ما راح حلهم لانه سي ان بو لا ماتيماتيك بس يلي بيجرب يحلهم وما بيوصل لنتيجه في يبعث لي ان فيت واللي ما بيجرب يحلهم هلا ممكن يجرب يحلهم بالاكزامان مثلا يمكن. اوكي سو انا حاضطر اوقف هلا لانه مضطر انه في عندي بعد شوي ميتينجز. فحدا عنده اي سؤال؟ بالمبدأ لا. اوكي سو مثل ما اتفقنا ان شاء الله الثلاثه بحاول انا اشوفكم لنخلص هيدي البارتي ترانسفورماسيون دو لورنس والمتريك والبارتي ديناميك ها الكوادري فاكتور ديناميك جراديون ولا الامبرسيان. الاكزرسايز اللي عم تحكي عنه بالاحمر. شو بون؟ هول بالاحمر هن الاكزرسايز اللي عم تحكي عنه. صح. يس. اوكي جريت.